ہک لفظ دے ہوں ݙو حرف اساں، ہک الف تے ݙوجھا مد وانگوں۔ ایویں ہا قانون جو قاعدے دا، ذری وتھ بݨ ڳئی ہک حد وانگوں۔ ہوندے عدد برابر ݙوہیں دے، کہیں سائت والے ابجد وانگوں۔ ایجھاں ناصر کوئی اعراب ہوندا، جیڑھا جوڑ ݙکھیندا شد وانگوں۔ ایجھاں ناصر کوئی اعراب ہوندا، جیڑھا جوڑ ݙکھیندا شد وانگوں۔ اور غزل دے چند شعر سئیں، ادب نواز دوستیں دی نذر۔ کوڑ قصہ تمام کرݨا ہا، ہک حقیقت کوں عام کرݨا ہا۔ کوڑ قصہ تمام کرݨا ہا، ہک حقیقت کوں عام کرݨا ہا۔ اور قد ودھا ڳئے میݙے پچھاویں دا، ڈھلدے سجھ کوں سلام کرݨا ہا۔ واہ واہ، کیا کہنے، واہ واہ۔ قد ودھا ڳئے میݙے پچھاویں دا، ڈھلدے سجھ کوں سلام کرݨا ہا۔ اور فکر تیݙی رہی ہے ݙینہہ سارا، ذکر تیݙا جو شام کرݨا ہا۔ واہ واہ، واہ واہ۔ فکر تیݙی رہی ہے ݙینہہ سارا، واہ واہ، واہ واہ۔ ذکر تیݙا جو شام کرݨا ہا۔ اور شعر ݙیکھو مرشد کہ بھل ڳیا ہیں تاں میں چتاواں چا، اڄ توں میکوں غلام کرݨا ہا۔ بھل ڳیا ہیں تاں میں چتاواں چا، اڄ توں میکوں غلام کرݨا ہا۔ اور دور چل ڳئے تے یاد آئے ناصر، یار میں وی کلام کرݨا ہا۔ دور چل ڳئے تے یاد آئے ناصر، یار میں وی کلام کرݨا ہا۔ کوڑ قصہ تمام کرݨا ہا، ہک حقیقت کوں عام کرݨا ہا۔